السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أعوذ بالله من الشيطان الرجيم. ولله ما في السماوات وما في الأرض ولقد وصينا الذين أوتوا الكتاب من قبلكم وإياكم أن اتقوا الله وإن تكفروا فإن لله ما في السماوات وما في الأرض وكان الله غنيا حميدا. ولله ما في السماوات وما في الأرض وكفى بالله وكيلا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شیریں بلوچ گوں وتی شیر گلڑیں بچ و شہبانکیں دتگاں۔ ولله ما في السماوات وما في الأرض۔ قانون داتا اللہ شما، نظام داتا اللہ شما۔ اللہ ءِ نظام و قانون ءِ ہمدپی ءَ کہ شمئے زند گوزی، گڑا لله ما في السماوات وما في الأرض، ہرچی کہ آسمانانی و زمینانی تہا ہستاں، چہ دنیا تا آخرت، اے درا اللہ ءِ وتی انت، چہ وتی جنت و نعمتاں شمارا ہمینکدر وژنود بکن کہ شما آئی واب نہ دیست، شما آئی فکر نہ کت، شمارا آئی اندازہ نہ کت۔ و اگر پہ چپی و چوٹی برو و اللہ و اللہ ءِ حکم و فرمانا مان میارے، فإن لله ما في السماوات وما في الأرض۔ اللہ ءَ پرواہ نہیں، کلیں ہستی، کلیں جہان اللہ ءِ وتی۔ و اے قانون کہ اللہ ءَ شمارا داتگا، ہمے قانونانی مطابق وتی زندگی بوت۔ ہمے قانون شمئے خیریں قانون، ہما ذاتا کہ شمارا جوڑ کت، ہما ذاتا کہ شمارا اے مثبت و منفی بود و کمال داتگ، ہمائی اے قانون جوڑ کرتگاں، ہمائی جوڑ کرتگیں اے نظام و قانون سرا کہ رویت، منزل سر۔ گڑا اے بزانیت، اللہ ءَ پرواہ نہیں۔ شما چہ اللہ ءِ اے تمامیں نظام و قانون و جہان ءِ ہستی ءِ تہا شما یک کسانکیں بہر۔ شمئے بہر و حصہ حساب ءِ تہا نہیں۔ ایوکا ہمے زمین کہ انسان آئی سرا نشتہ و آبادی، اے چہ اللہ ءِ جوڑ کرتگیں شمسی و اللہ ءِ جوڑ کرتگیں فلکیاتی نظام ءِ تہ ءَ کسانکیں کرہ، کسانکیں فٹبال ءِ پیما کہ یک چیزے کہ چو گلڑ و گرد و گول ءَ، ہر کروی رنگ و شکل گوشے، اے کسے کلیں جہان ءَ را آئی سرا جاگہ۔ انو کہ دنیا ءِ آبادی چہ 8 ملیارد ءَ گلائیش انت گوزی۔ انگہ اگر انسان ءَ را کلیں جہان ءِ سرا مالکیت بدیے، ہمے بگوشے کہ ہر انسانی ای زمین ءِ سرا بود و باش ءَ را حق و حساب ہست، انگہ زمین خالی۔ یعنی تمام زمین پر نہیں۔ ہمے پاکستان ءَ بگر، ہمے ہندوستان ءَ بگر، ایران ءَ بگر، عرب ءَ بگر، عجم ءَ بگر، افریقہ ءَ بگر، دنیا ءِ و ہما چارک کہ آبادی ءِ قابل ءَ، ہما ہم پر نہیں انگت۔ دریا ءَ بل، فضا ءَ بل، زمین ءِ چیرے جہان ءَ بل، آسمان ءَ کہ وت ما وت اللہ ءَ سر پہ سر چک پہ چک کرتگاں، آیاں بل۔ فإن لله ما في السماوات۔ ولله ما في السماوات والأرض۔ اے بوت، ولقد وصينا الذين أوتوا الكتاب۔ و ما حکم داتا ہما کسانا کہ چہ شما پیسر ما آیانا اے جہان ءِ واجکاری داتا، آیانی سرا ما وتی کتاب ایر گہتگاں، آیانی سرا ما وتی رسول دیم داتگاں۔ وصینا الذین اوتوا الکتاب من قبلکم، آیانا ما حکم داتا، و ایاکم، و خاص شمارا ہم ما ہمے حکم داتا، ان اتقوا اللہ، چہ خدا بترس۔ چہ خدا ترسگ ءِ مانا ایش انت کہ آئی کارا مپروشے، آئی کارا کار مدارے، آئی کار انت کہ شمارا یک نظامی داتگی، ہمے نظام بزور برو تچک ءَ تچک۔ شما ادا راہگوزی ات، شما منزل ادا نہ انت، برو وتی راہ بگرے، برو دیما۔ زمین ءِ کوپگ ءَ چندے روچ کہ گوازینت، پدا ہمے زمین ءِ کٹا و بگل ءَ پترت شما۔ پدا دوبارہ ومنها نخرجکم تارة اخری۔ پدا دیگہ برے کہتے کہ چہ ہمے زمین ءَ شمارا در کشگ بیت و دوبارہ زند ہمودا گڑبڑ۔ اے تمامیں معاملاتانی شر و گندگ ءِ فیصلہ ہمود۔ و شمارا ہم حکم داتا، چہ شما پیسری کتاباں ہم ہم حکم داتا، گوشتگ انت، وان تکفروا فان للہ ما فی السماوات۔ اگر شما کفر راہ برو، اللہ پروا۔ اللہ ہمے قدر ہستی ہست کہ شما نہ آرا حاجتی ہست و نہ اللہ کار پہ شما گٹے، نہ اللہ کار پہ شما گٹے۔ چہ اے چیزاں ہچ۔ وکان اللہ غنیا حمیدا۔ و اللہ ذات ہست انت مدام و یک پہ بے حاجت۔ شما آئی ہچ کارے شر کرت۔ ہرچ کارے کہ ہمائی ناما، او بنی آدم، او مسلمان، ہرچ کارے کہ پہ خدائے ناما من تو کنے، ہما ہم منی و تئی۔ ما پہ خدا نماز وانیں، ما پہ خدا خیرات کنیں، ما پہ خدا روچگ بیں، فلان بیں، گڑا اے نہ چارے کہ خدا منا ترا چے داں بدلا۔ حقے ہم کہ خدا مارا پیدا کرتا و وتی زمین سرا جاگہ داتا و وتی رزق روزیانی دروازگی پہ ما پچ کرتگ انت کہ ادا بورت بگردت۔ عیش و تنوک بکنے۔ بل ہمشانی بہا انت، ہما پیمیں بہا کہ من ذا الذی یقرض اللہ، هل ادلکم علی تجارہ، تجارت نام ہم شمارا سوداگری بوتا۔ کہیں کہ اللہ وام دا۔ بلے وان تکفروا، اگر مان میارت اللہ فرمان فرمان، فان للہ ما فی السماوات و ما فی الارض وکان اللہ غنی، بے نیاز، حمیدا، تعریف کرز انسان، تمام تعریف ہر کسی، ہر چونے، ہر کجا ببی، در اصل ای تعریف روت اللہ ذات دربارہ وتی سرا جہل۔ نیست چی چیزی کہ خدا جوڑ، نیست چی چیزی کہ اللہ ملک، نیست چی چیزی کہ اللہ حکم خبر آئی سرا بالا۔ وللہ ما فی السماوات و ما فی الارض وکفی باللہ وکیلا۔ خدا، وللہ ما فی السماوات و ما، دومی آیت، وللہ ما فی السماوات و ما، اے جملہ دو جملہ، دو آیت تا پد ہم وللہ تاکید ہے و بللہ۔ شر دلگوش کن، دگہ نہیں بغیر اللہ، دگہ نہیں بغیر اللہ، دگہ کسی بوت نہ کن بغیر اللہ ذات، دگہ کسی توانی نہیں بغیر اللہ ذات۔ اللہ جند۔ گڑا اے چیز بزانت کہ اللہ وتی اندر ہرچی کہ آسمانانی و زمینانی تہا ہستاں، وکفی باللہ وکیلا۔ و کسی پشت و زور و ای طاقت بوگے خاطر اللہ بس۔ بشری تاریخ گواہ ہے، کسی کہ اللہ پشت زور جتا، میدان ہمائی کٹ۔ و کسی ارا کہ اللہ ہمراہ نہ بوتا، نہ آئی لشکر، نہ آئی مال، نہ آئی دولت، ہچی پر آئی پشت۔ للہ جنود۔ اللہ رب العزت گورا لشکرانی لشکر۔ ہر چیزے کہ جہان ءِ تہا، کائنات ءِ تہا من تو گندے، پہ خدا لشکری بی، غیر اللہ بی۔ ہمے زمین ءَ پرمائی کہ بلے باریں کمکے ایشاں پچنڈے، ہمے روچ ءَ حکم بدنت کہ تو وتی زیراں دور دے ایشی سرا بوش، ہمے گوات ءَ حکم بدنت کہ باریں تو یلہ بو، گڑا سے چی نتیجہ دنت؟ گڑا بہتر ایش کہ انسان پہ منگ بی، پہ قبول کنگ بی، پہ اطاعت و فرمانبری بی کہ فإن لله ما في السماوات۔ یہ تمام اللہ ءِ وتی مال، وتی ملک، وتی میراث و ہر لحاظ ءَ زانگ بہ بیت کہ بغیر اللہ ءِ ذات ءَ اے دگہ ہر یکے ءِ کرا ہر چیزے کہ ہست، اے در اصل خدائی کہ اے مردم ءِ کرا امانت انت۔ مرچی یا بانداتی کہ چیزی دست ءَ علمی، عملی، عقلی، حسنی، جمالی، کمالی، ہر چیز مرچی ہم بانداتی۔ بادشاہی مرچی ہم بانداتی۔ زی امریکہ ءِ بادشاہ مرچی ہوٹل ءِ منیجر۔ زی کلیں دنیا ءَ چم سہر دیگ ءَ ات، مرچی گردی دست پیش کنت و پنڈ۔ زی گوشتی کہ منی پیمیں کسے نی، مرچی بستر ءِ سرا نشتہ و مردم آئی مرگ ءِ منتظر۔ چہ خدا لوٹنت کہ ہرچی زوتر، زندہ امکان نی، مرگ و ممکن انت، ہرچی زوتر ساہ بسندیت کہ بہ جان آسودگ۔ گڑا بہتر انت کہ ٹہگ ءِ راہ انسان بیت و ٹہگ ءِ راہ پہ انسان ءَ دنیا ءُ آخرت ءِ سعادت۔ گوں ہمے دانکاں مرچی دیوان ءَ سر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دنیا و آخرت ءِ پوشگ باتنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.